ہنون ما نادر شاہ افشار و پردل ہان ءِ راجدپتری جنگ ءِ کسہ ءَ رندگیری کنیں۔ پیسرا ما تا ادا رستیں کہ پردل ہان پہ ہما وتی کول کہ گوں ہما جنیں آدمی کرتگ ات، وتی ہما کولی پیلو کت و بازیں مال و مڈی و اسیری چہ نادر شاہ ءِ لشکر ءَ گپت و پہ ہما وتی ہند و دمگ ءَ رسینت۔ چہ اے بیرگیری ءَ پد سال 1740 نادر شاہ وہدے کہ گوں وتی لشکر چہ ہندوستان ءَ واتر بوت، گڑا آئی ءَ میر تگی خان بلوچ ءِ کمانداری ءَ بلاہیں لشکرے پہ ہاران ءِ سر ءَ ارش کنگ ءَ تیار کت۔ ایرانی لشکر ءِ ہال ہمک میتگ و دمگاں شنگ بوت۔ گوں ہمے ہال ءِ اشکنگ ءَ اود ءِ درستیں ٹک و تمنانی لشکر رمب رمب شتاں گوں میر پردل ہان ءِ لشکر ءَ ہور بوتنت۔ گڑا گوں ہمے شوپچ ءَ یک شپے پردل ہان وتی ہند ءِ لہتیں جنین آدمانی گپ اشکتنت کہ آ گوشگ ءَ اتنت کہ خدا گرک بکنات پردل ہان ءَ گوں وتی بہادری ءَ کہ ایرانی لشکر ءِ دوژمنی زرتگ و ہنو اے رندی ایرانی لشکر مان رچنت و مارا بے پردگ کننت۔ اے جنین آدم ءِ گپ آئی ءِ دل ءَ کپتنت و زانتی کہ ایرانی لشکر اد ءِ لجداریں جنین آدمان بے پردگ کننت، پمیشکا آئی ءَ جنگ کنگ ءِ نیت یلہ دات۔ وہدے کہ نادر شاہ ءِ نیت چہ بلوچی کینگ و زہرشانی دیم پہ سہل و تران ٹگلت، گڑا جنگ ءِ بدل ءَ وت نادر شاہ ءِ دربار ءَ شت و وتی زہمی کشت، آئی ءِ دیما ایر کت و گوں آئی ءَ گوشتی کہ ایران ءِ سرکار ءِ گنہکار و دشمن پردل ہان من اوں کہ پہ سزائے ورگ ءَ وت تئی دیما اوشتاتگاں۔ گڑا نادر شاہ ءَ چہ آئی ءَ جست کت کہ تو ایران ءِ سرکار ءَ منئے و تسلیم بوگ ءِ وہد و درگت چیا گوں آئی جنگ کنئے؟ گڑا پردل ہان ءَ گنج بزاں کلکشتہ ءِ پتکگیں نانے نادر شاہ ءِ دیما ایر کت و گوشتی کہ منی راج چہ زیادہیں ڈکال و واری ءَ کلکشتہ ءِ نان پچنت و ورنت، بلے وتی ہمساہگ ءَ پلمان نہ کننت و نہ جننت۔ گوں آئی ءَ مجتی وش و ایمنی ءِ سرا نندنت و زند گوازیننت۔ بلے ایرانی زوراکیں سرکار ءِ بے رحمیں لشکر ءِ ناگمانی ارشاں اود ءِ بازیں چنکیاس ماتانی گوانزگ، طفل، چنچک جنانی جود و چنکہ مات و پت بے اولاد کنگ بوتگ انت و چنکیاس چکان چورہ کنگ بوتگ انت۔ منی اے رندیگیں دپتری جنگ ہم پہ ہمے یک جنیں آدمی ءِ دزبندی ءِ سرا بوتگ کہ آئی ءَ گوں من دزبندی کتگ کہ منی یکیں چک ءَ چہ ایرانی لشکر ءِ بندیاں آجو بکن ءُ بیار۔ گڑا من گوں آئی ءَ کول کت کہ من تئی چک ءَ المی ءَ آجو کنان ءُ کاراں۔ وہدے کہ پردل ہان سہب چہ واب ءَ پاد اتک ءُ پہ دست نماز ءِ ہاترا وتی آپتابہ ءَ آپ کنت ءُ روت، پدا واتری ءِ وہد ءَ نادر شاہ ءِ وزیر ءُ گزیراں پہ آئی ءِ کشگ ءُ گار کنگ ءَ شیرے یلہ دنت۔ پردل ہان دیست کہ شیر پہ منی ورگ ءَ پیداگ انت، گڑا وتی دست ءِ آپتابہ ءَ وتی دست ءِ آپتابہ ءَ شیر ءِ سرا جنت کہ گوں ہمیشی ءِ لگگ ءَ شیر ءِ سر کپ بیت ءُ مازگی در کاینت۔ رند ءَ نادر شاہ چہ اے گپ ءَ سرپد بوت کہ گڑا آئی ءَ چہ پردل ہان ءَ پہلی بلوٹیت ءُ چہ آئی ءِ مردی ہمت ءُ ہوشمندی ءَ آئی ءَ را پہلی کت۔ ہمے سبب ءَ دو سے ماہ ءَ نادر شاہ آئی ءَ را وتی گورا داشت ءُ باز عزت ءُ شرفی دات ءُ رخصت کنگ ءِ وہد ءَ آئی ءَ پردل ہان ءَ را سک باز داد ءُ دہشت دات ءُ اجازتی کت۔ وہدے کہ نادر شاہ پردل ہان ءِ سرداری ءَ منت، گڑا پردل ہان ہم پہ آئی ءِ مدد ءُ کمک کنگ ءَ چک ءُ پد نہ بوتگ۔ انچوش کہ چہ دہلی ءِ جنگ ءِ مدد ءُ کمک ءَ ابید، وہدے کہ نادر شاہ بخارا ءِ سرا ارش کت، گڑا آ روچی پردل ہان ءَ ابید من کرمان، بمپور، کسرکند، سرباز، جلکوان، بامری، ریکی، جالک، دزک، کیچ، تمب، کولواہ ءُ رخشان ءِ سدانی سلاہبندیں جنگی ورناہاں لشکری پاد کت ءُ پہ نادر شاہ ءِ مدد ءُ کمک ءَ راہی داتنت ءُ پہ ہمے لشکر ءِ ہرچ ءُ درچ ءِ واستا چہ کرمان ءِ رستگیں مالیات ءَ 1500 تومنی ہم دات کہ نادر شاہ چہ آئی ءِ اے مدد ءُ کمک ءَ سک وش بوت ءُ ایشی ءِ عوض ءَ آئی ءَ پردل ہان ءَ را کولواہ ءُ پیدارک داتنت کہ تئی میراث انت۔ باز مردم گوشنت کہ پردل ہان چہ نادر شاہ ءِ دربار ءَ پہ گل ءُ وشنامی دیم پہ ہاران ءَ آیگ ءَ ات کہ من راہ ءَ شاہ اشرف ءِ مردمان آئی ءِ ورگان زہر مان کتگ ءُ چہ ہمے سبب ءَ آ راہ ءَ مرتگ۔ بلے دگہ چیزے مردم گوشیت کہ پردل ہان ءِ لاپ ءَ دردے بوتگ کہ چہ ہمے درد ءَ من راہ ءَ مرتگ۔ نوں گپ ایش انت کہ چہ ہمے دوئیں چیزاں یکے آئی ءِ مرگ ءِ نام نیادگ بوتگ ءُ آ 1740 ءَ چہ اے دنیا ءَ شتگ۔ سلامت ءُ جاندراہ بات ات۔ چہ شمئے صبر ءُ اوپار ءُ گوشدارگ ءَ باز باز منتوار آں۔ امیت انت کہ شمارا پسند بات انت۔ سلامت ءُ جاندراہ بات ات۔ من شمئے دیوان ءِ کستر بہرام حسین بور بلوچ۔